السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. کچھ اشعار پڑھنے کی شان درود پاک ہے اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله صلى الله عليه وسلم. کہ بھارت کے لیے اپنی ہم جان لٹا دیں بھارت کے لیے اپنی ہم جان لٹا دیں بھارت کے کہ یہ گاندھی بھگت سنگھ اور